10-كۈنى. بىز بۈگۈن ئىستانسىمىزغا مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ ئەزاسى، خوتەن شەھەرلىك ئىسلام جەمئىيىتىنىڭ رەئىسى ئابلىمىت ئەخمەت توختى داموللا ھاجىمنى تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ئابلىمىت داموللا ھاجىم. بۈگۈنكى سۆھبىتىمىزدە بۈگۈن چۈشتىن بۇرۇنقى گۇرۇپپىلار مۇزاكىرىسىدە ئوتتۇرىغا قويغان تەكلىپىڭىز ھەققىدە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. زۇڭلى لى كېچاڭنىڭكى بەرگەن دوكلاتىنى چۆرىگەن ھالدا مۇزاكىرە ناھايىتى قىزغىن بولدى. مەن بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ئازراق سۆز قىلدىم. مەن دىل ساھەسىدىن كېلىپ، ئاز سانلىق مىللەتلەر گۇرۇپپىسى تەقسىم بولغانلىقىمدىن مەن ئىككى تەرەپلىك يۈكۈم ئېغىركەن. بىرسى مىللەتكە ۋەكىللىك دەپ قىلسام بولىدۇ. ئاز سانلىق مىللەتلەرگە نېمىلەرنى قىلىپ بېرىش، ھۆكۈمەت، پارتىيە نېمىلەرنى تەلەپ قىلىش، نېمە بەك زور دېگەن نەرسىنى سۆزلەش مەن ئۈچۈن ئىنتايىن مۇھىمكەن. ئىككىنچى بىرسى دىن ساھەسى بولغاندىن كېيىن، ئەمدى شىنجاڭ، جۈملىدىن خوتەن، دىنىي ئېتىقادچى ئامما بىر قەدەر كۆپ ئولتۇراقلاشقان رايون بولغانلىقتىن، بۇ يەردىكى مۇشۇ ئېتىقادچى ئاممىنىڭ كۆڭۈل ئارزۇسىنىمۇ مۇشۇنداق مۇھىم مۇنبەردىن پايدىلىنىپ، رەھبەرلىككە يەتكۈزۈشۈم ناھايىتى قاتتىق مۇھىم بولغانلىقتىن، مەندە ئىككى خىل يۈكنىڭ ئېغىرلىقىنى ھېس قىلىپ، بىر قىسىم سۆزلەرنى ئوتتۇرىغا قويدۇم. مەسىلەن، قانداق پىكىرلەر بولغان؟ مەسىلەن، مىللەتكە ئاساسەن ئېيتقان چاغدا مەن لى كېچاڭنىڭكى مۇشۇ ئالدىنقى يىل دېدىم، ماۋۇ خىزمەت خۇلاسىسى بەرگەندە دوكلاتنى، 7 مىليون 250 مىڭ ئالىي مەكتەپ پۈتتۈرگەن ئوقۇغۇچىنىڭكى بارلىقىنى، ئۇلارنى ئىشقا ئورۇنلاشتۇرۇشنىڭكى ناھايىتى زۆرۈرلۈكىنى سان سىفىرغا ئېنىق قىلىپ ئوتتۇرىغا قويغان. مەن مۇشۇ نۇقتىدىن ئېلىپ ئەمدى ئىشقا ئورۇنلاشتۇرۇش جەھەتتە، مەسىلەن، شىنجاڭ خوتەنگە نىسبەتەن مۇشۇ ئاز سانلىق مىللەتلەردىن ئىشقا ئورۇنلاشتۇرۇشنى ئاساس قىلىپ بەرسە. ئەمدى ھېلىقى بۇ يەرگە ئىشقا ئورۇنلاشتۇرۇشقا بىر سان شارائىت ھازىرلانغاندىن كېيىن، ئاز سانلىق مىللەتلەر ئالمايمىز دېمەيدۇ. بۇنى ئەمدى مىللەت چەكلىمىسى يوق دېگەن بىر گەپ بىلەنلا ھېلىقى قويىدۇ. لېكىن مىللەت چەكلىمىسى يوق دېگەندىن كېيىنلا شۇنىڭ بىلەن ئەتراپ-ئەتراپتىن كېلىپلا شۇ نۇقتىغا قىزىقىپ، بۇ يەرگە ھەممە ئادەمنىڭ ياخشى ئىشقا ئورۇنلاشقۇسى بار، ياخشى تۇرمۇشقا ئېرىشكۈسى بار. جەمئىيەتتىكى مەلۇم بىر ئىمتىيازغا ئېرىشكۈسى بار. ھەر قانداق ئادەمنىڭ مەلۇم نىسبەتتە ئوخشىمىغان دەرىجىدە ئارزۇسى بولىدۇ. بۇنداق بولغاچقا ئەمدى بۇ ھەممە ئادەم بېرىپ شۇ ساننى ئىگىلەش قىزغىنلىقى بىلەن بارغاندىن كېيىن، گەرچە ئاز سانلىق مىللەتلەر چەكلىمىگە ئۇچرىمىسىمۇ، كۆپ ئادەم بېرىپ شۇ ئاز ساننى ئىگىلەيمىز دەپ تۇرغان شارائىتتا ئاز سانلىقلارغا يەتمەي قېلىپ، بۇلار يەنە شاللىنىپ قېلىش ئەھۋالى ناھايىتى ئېغىر. شۇڭا ئەمدى بۇنى شىنجاڭنىڭ مۇقىملىقى، جۈملىدىن خوتەننىڭ مۇقىملىقىنى نەزەردە تۇتۇپ، ئاز سانلىق مىللەتلەرنى كۆپ ئىشقا قويساق، ئاندىن كېيىن بۇ مۇقىم قىلغىلى بولىدۇ. يەنە تۆۋەندىكى خەلقنىڭ ساداسىنى، كۆڭۈل سۆزىنى ئىككىلەنمەستىن، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى دەپ ئويلىماي، شۇ يەردە ئولتۇراقلاشقان پۈتۈن ھەر مىللەت خەلقىنىڭكى مەنپەئەتىنى ئويلاپ، راست گەپنى يۇقىرىغا يەتكۈزەلەيدىغان رەھبەرنى يېتىشىپ چىقىشنى ئوتتۇرىغا قويدۇم. دېمەك، ئەمدى بىز مۇقىملىق جەھەتتە ئەمدى مەيلى دۆلىتىمىزنىڭ تەرەققىياتى بولمىسۇن، مەيلى شىنجاڭنىڭ تەرەققىياتى بولمىسۇن، مەيلى ئۆزۈم بىر ۋاقىت ياشاۋاتقان خوتەننىڭ تەرەققىياتى بولمىسۇن، ئىقتىسادىي تەرەققىياتنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئالدى بىلەن بىزگە ئىجتىمائىي مۇقىملىق، ئىناقلىق، ئىتتىپاقلىق ناھايىتى زۆرۈر. ئەمدى مۇشۇ ئىناقلىق، ئىتتىپاقنى قولغا كەلتۈرۈش جەھەتتە ئاز سانلىق مىللەتلەرگە مۇشۇ جەھەتتە بولسىمۇ، پەرقلىق ھالەتتە بىر ئېتىبار بەرمىسە، مۇقىملىقنى ساقلاشماق تەس بولىدۇ. ئەمدى مەركەزنىڭكى خەلق رەيىنى قولغا كەلتۈرۈش، خەلقنىڭ مايىللىقىنى قولغا كەلتۈرۈش، مەركەزنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشنى قولغا كەلتۈرۈش دېگەن سىياسەت پاڭجىلىرى ئاساسەن قانداق بولغان چاغدا خەلقنىڭ مايىللىقىنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ دېسە، پۇل بېرىش بىلەن ياكى بىلەن ئەمەس، مەلۇم ئېتىبار سىياسەتلەرنى بېرىش بىلەنمۇ بۇنىڭ مايىللىقىنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ. ئەمدى زۇڭلى لى كېچاڭ بۇ جەھەتتە، مەسىلەن، ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئېتىبار بېرىش سىياسىتى جەھەتتە ناھايىتى توختىلىپ، نۇرغۇن تاتلىق گەپلەرنى قىلغان. مەسىلەن؟ مەسىلەن، بۇلارنىڭكى مەدەنىيىتىنى تەرەققىي قىلدۇرۇش. مىللىي مەدەنىيەت، مەنىۋى مەدەنىيەت جەھەتتىكى ئۆزىگە خاس بولغان ئالاھىدىلىكلەرنى قوغداش جەھەتتىكى مەسىلىلەر ئالاھىدە گەۋدىلىك ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭغا ھەر بىر ئادەم ئاڭلىسا خوش بولىدۇ. ئەمما سىياسەت جەھەتتىمۇ باي دېگەندەك، ئىشقا ئورۇنلاشتۇرۇش جەھەتتىكى ئىشلاردىمۇ ئالاھىدە ئېتىبار بەرسىكەن. بىزنىڭ دىنىمىز مائارىپ بىلەن پەقەت زىتلەشمەيدۇ. بۇنىڭغا ئەمەلىي تىپىك مىسالدىن بىرنى مىسال ئالايلى. بۇنىڭ بىرسى، مائارىپ دېگەننىڭ ئەسلى كېلىش مەنبىيى ئەرەبتىن كەلگەن. بۇ ئەرەبچە سۆز بۇ. چۈنكى بىزنىڭ ئىسلامىيىتىمىزنىڭ تۈپ مەنبىيى ئاساسى قۇرئان. مائارىپ دېگەن قۇرئان تىلى. بىزنىڭ دىنىمىز مائارىپ بىلەن تېپىشمايدۇ دېگەن گەپ بىشەن چىقىدۇ. ئىككىنچى بىرسى، مەكتەپ دېگەن ئەرەبچە سۆز. بۇمۇ ھەم بىزنىڭكى ئىسلامىيىتىمىزنىڭكى ئوقۇتۇشنى قوللايدىغانلىقىنى، مۇشۇنى ئېتىراپ قىلىدىغانلىقىنى، بۇنى ئاساسىي ئورۇندا قويىدىغانلىقى كۆرسىتىلىدۇ. شۇڭا مەن دېدىم، قىزىق نۇقتىغا ئايلاندى. ئىسلامىيەتنىڭكى بىردىنبىر يېتەكچىسى بولغان بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ مۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا قويغان. كۇن مۇئەللىمەن ئەۋ مۇتەئەللىمەن ئەۋ سامىئەن ئەۋ مۇھىببەن پەلا تەكۇن خامىسەن. مەنىسى نېمە؟ بۇنىڭ مەنىسى، سەن تۆت شەخسنىڭ بىرسى بول. بەشىنچى شەخسىي بولاپ قالما دېگەن. تۆت شەخسىي قايسى قايسى؟ قايسىلار؟ بىرىنچىسى ئوقۇتقۇچى بول. ئۆگەتكۈچى بول يەنە. ئىككىنچىسى، سەندە ئۆگەتكۈچىلىك ئىقتىدار بولمىسا، ئۆگەنگۈچى بول. ئوقۇغۇچى بول. ھە، ئوقۇغۇچى بول. ئەمدى يا ئۆگىتىدىغان ياكى ئوقۇيدىغان، ئۆگىنىدىغان شارائىتىڭ بولمىسا، ئاڭلىغۇچى بول. ئىلىم ئەھلىنىڭ سۆزىنى ئاڭلا دېگەن گەپ. تۆتىنچىسى، سەندە يۇقىرىقى ئۈچنىڭ ھېچقايسىسى تېپىلمىسا، ئۇ شارائىتقا ئىگە بولالمىساڭ، ئىلىم ئەھلىنى دوست تۇتقۇچى بولغىن. دوست تۇتساڭمۇ، ئۇنىڭدىن بىرەر ياخشىلىق يۇقۇپ قېلىشى مۇمكىن. فلا تكن خامسا، سەن بەشىنچى شەخسىي بولاپ قالما. يا ئۆگەتمەيدىغان، يا ئوقۇمايدىغان، يا ئاڭلىمايدىغان، يا ئاڭلىمايدىغان، ياكى دوست تۇتمايدىغان. دوست تۇتمايدىغان. تايىنى يوق سىنىپ كەتكەن بىر كېسەككە ئوخشاش. مۇنداق بىر نەرسە بولۇپ قالما دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ئۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام اطلبوا العلم ولو بالصين. پەيغەمبەر ئۆز زامانىسىدا سىلەر گەرچە يىراق يەردە بولسىمۇ، سىلەر بېرىپ ئىلمى ئىزدىنىڭلار، ئىلمى ئوقۇڭلار دېگەن يېرى بار. ئۇنىڭدىن باشقا اطلبوا العلم ولو من المهد إلى اللحد دەيدۇ. بۇ دېگىنى بۆشۈكتىن تارتىپ لەھەتكە بارغۇچە ئىلمى ئىزدەڭلار دېگەن بار. مۇشۇنىڭ ھەممىسىدە بىلىم ئىگىلەش ھېچقانداق جەھەتتە چەكلەنمىگەن. ئۆزىمىزنىڭ ئېتىقاد قىلغان دىنىمىزنى ئۆگىنىشمۇ بۇمۇ بىلىم. پەن مەدەنىيەتنى ئۆگىنىشمۇ بىلىم. بۇ ئۆزىمىزنىڭكى تۇرمۇشىمىزغا پايدىلىق. تېخنىكىلارنى ئۆگىنىش، بۇ ھالال ئەمگەك بىلەن بېيىشنىڭكى بىر سىمۋولى، يەنى ئاساسى، مەنبىيى. بۇ ھېچقانداق جەھەتتە چەكلەنمەيدۇ. ئەمدى تۆۋەندە قانداق گەپ بار دېسە، مائارىپتىن خاپىلاۋاتىدۇ بىزنىڭكى تۆۋەنلەردە. قانداق خاپىلاۋاتىدۇ دېسە، بۇ ئوقۇغىلىمىدى. مەسىلەن، ئاز سانلىق مىللەتلەرنىڭ بالىلىرى مەكتەپلەردىن قېچىپ كەتتى، چېكىندى دېگەن خاپىلاش بار. سەۋەب نېمە دېگەننى ئۇنى سۈرۈشتۈرىدىغان ئادەم ئاز قالدى. سەۋەبى نېمە دېگەننى سۈرۈشتۈرۈش لازىم ئىدى. چۈنكى مەكتەپلەرنىڭ شارائىتى بارغانسېرى ياخشىلىنىپ كېتىۋاتىدۇ. مەسىلەن، مەن تولۇققىچە ئوقۇغان. ئوقۇغان ۋاقىتلىرىملاردا شارائىت ناھايىتى ناچار ئىدى. ئوقۇش ئەسلىھەلىرىمىز ناھايىتى ئارقىدا. يوللار ناھايىتى ئەسكى. قاتناش قوراللىرىمىز يوق. مۇشۇنداق دەۋرلەردە مەكتەپلەرگە يىراق جايغا مېڭىپ بېرىپ، مەسىلەن، مەن ئۆزۈمنىڭ يۇرتىدىكى چاۋال ئوتتۇرا مەكتەپ دېگەن مەكتەپتە ئوقۇغان ۋاقتىمدا 5 كىلومېتىردىن ئاشىدىغۇ دەيمەن ئەمدى بۇ. شۇ يولغا مېڭىپ باراتتىم. ئەمدى ھازىرچۇ دەيلى، ھازىر شارائىت ناھايىتى ياخشىلىنىپ كەتتى، يوللار مايلاندى، قاتناش قوراللىرى ناھايىتى ئەۋزەل بولۇپ كەتتى. پىيادە ماڭىدىغان ئادەم ناھايىتى ئاز قالدى. مەسىلەن، ئوقۇش راسخوتى ئېلىنمايدۇ. مەجبۇرىي مائارىپتىكى ھېلىقى ھەقسىز بولۇپ كەتتى. مۇشۇنداق ياخشى شارائىت نېمىشقا يېنىۋالىدۇ؟ ئويلاپ بېقىش كېرەك. سىزنىڭچە بۇنىڭدىكى سەۋەب نېمىدۇ؟ خوتەنگە نىسبەتەن ئېيتقان چاغدا ئېتىقادچى ئامما ناھايىتى قويۇق ئولتۇراقلاشقان. بۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئوقۇۋاتقان بالىلار بىرسى ئوقۇپ، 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 ئوقۇپ بىر يەرگە بارغان بىلەن ئوقۇش توشتى، ئىشقا ئورۇنلىشالمىدى. شۇڭا مەكتەپتە گەرچە نەزەرىيە ئۆگىتىدۇ. شۇنداق. ئەمەلىيەت ئۆگىتىلمىگەندىن كېيىن مەكتەپتىن پۈتتۈرۈپ چىققاندا بۇ بالىلارنىڭ كەتمەننى تاشقا بارسا كەتمەن چاپالمىغان، باشقا بىر كەسىپ تىجارەتنى قىلالمىغان ئالاي دېسە ئۇنى يولىنى بىلمەيدۇ. نەزەرىيەنى ئەمەلىيەتكە ئايلاندۇرۇش دېگەن بۇ قىيىن مەسىلە بۇ. بۇنىڭغا خېلى خېلى ئادەم كېتىدۇ. شۇ ئىشقا ئورۇنلىشالمىغان تۈپەيلىدىن، ھە، بولدى، نەچچە يىل ئوقۇساڭمۇ يەنە مۇشۇ كەتمەننىڭ قېشىغا كېلىدىكەنسەن، نېمىگە كەل دېگەن سەۋەبتىن بالىلار مەكتەپتىن قېتىلغان. يەنە بىر ئاساسلىق مەسىلىنىڭ بىرسى، ئېتىقادچى ئامما ناھايىتى كۆپ ئولتۇراقلاشقان بولغاچقا، بۇ بالىلار ئېتىقادچى ئاممىنىڭ بالىلىرى. بۇنىڭ قانغا سىڭگەن ئېتىقاد بار. قان بىلەن كىرگەن ئېتىقاد جان بىلەن چىقىدۇ. بۇنداق بولغاندىكىن يەرگە بېرىپ بولغۇچە ئەمدى ئېتىقاد قىلماسلىقنى تەشەببۇس قىلىدىغان. كىچىك بالىلارغا ئېتىقاد قىلمايسەن دېگەن گەپنى ئاشكارا دەيدىغان. بولۇپ قالغاندىن كېيىن بالىلار بارغاندىن كېيىنلا بىزنى ئېتىقاد قىلما دەيدىكەن دېگەن بىر گەپنى دېگەندىن كېيىن ئاتا-ئانىلار بولدىلا ئانداق بولسا. بىز ئۆلۈپ قالساق ھەققىمىز دۇئامۇ قىلمايدىكەنسەن، مەن سېنى نېمىشقا باقتىم دېگەن جەھەتتىن مەكتەپتىن چېكىنگەن. ئېتىقادتىن ۋاز كەچتۈرىدىكەن دېگەن بىر سەۋەب بولۇپ قالغان. يەنە بىرسى مىللىيلارنىڭ كىيىم-كېچەك مەدەنىيىتى. بۇ جەھەتتە ئەمدى، مەن توغرا چۈشىنىمەن. مەكتەپكە بارغاندىن كېيىن زادى ئوقۇغۇچى تۇرۇش كېرەك. لېكىن شۇ ئوقۇغۇچىلارنى ئۆزىنىڭكى مىللىي مەنىۋى مەدەنىيىتى، كىيىم-كېچەك مەدەنىيىتى بىلەن پاكىزە بولسا، ئۆزىنىڭكى مىللىتىنىڭكى ئەنئەنىۋى، مەسىلەن، ئەتلەس كۆينەكلىرى، چىمان دوپپىلىرى، كانۋاي كۆينەك، كانۋاي كۆينەكلىرى بىلەن بارىدىغان بولسا، نېمە دېگەن چىرايلىق بولىدۇ؟ چەت ئەللەردىن يا بۇ يەردىن بارساممۇ ئۇدۇل ئاپارسا قاراپ بولغۇچە مانا مىللىي بالىلار ئىكەن دەيدىغان بىر خىل سىمۋول خاراكتېرلىك كۆرۈنۈشلەر كۆرۈنسە، نېمە دېگەن چىرايلىق تۇرىدۇ. ئەمما ئۇ يەردە سەن ئانداق ياغلىق ئاتمايسەن، بۆك كىيمەيسەن، ما گەپلەرنى دېگەندىن كېيىنلا چېكىنىش ئەمدى. گەرچە مۇشۇ گەپنى ئاڭلىسا خاپا قېلىشى مۇمكىن تۆۋەندە. لېكىن بۇنى ئىلمىي چۈشىنىدىغان ئادەم بولسا، بۇ جەھەتتە مېنىڭ كاللام ئايدىڭ. دېمەك، مۇشۇنداق سەۋەبلەر تۈپەيلىدىن مەكتەپنىڭ قېلىشى يامان بولدى دېمەكچى. بىز بۇنى تەربىيەلەپ، ياخشى يېتىلدۈرۈپ، جەمئىيەتكە ياراملىق مۇتەخەسسىسلەرنى، ياخشى ئادەملەرنى يېتىلدۈرۈشنى مەنمۇ تەشەببۇس قىلىمەن، جەمئىيەت شۇنى تەلەپ قىلىدۇ. بۇنداق ئۇچقۇنە تەرەققىي قىلىۋاتقان شارائىت ئاستىدا بىزگە شۇنداق ياراملىق ئوقۇغۇچىلارنىڭ بولۇشى زۆرۈر. ئەمدى مەن ئويلايمەن، ئۇ ئىشقا ئورۇنلاشسىلا ئوقۇيدىغان، بولمىسا ئوقۇمايدىغان ئىش ئەمەس. ئىشقا ئورۇنلىشالمىساڭمۇ ئوقۇساڭ، ئوقۇغان ئادەم بىلەن ئوقۇمىغان ئادەمنىڭ تامام پەرقى چىقىدۇ. پەرقى چىقىدۇ. ئۇنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەتتىكى بېرىش كېلىشلىرى، مۇئامىلىلىرى، ھەتتا بالا تەربىيەلەشلىرى، ئاتا-ئانىغا ھۆرمەت قىلىشلىرى دېگەندەك ئىنسانپەرۋەرلىككە قىلىشتىكى كىشىلەرمۇ ئىلىم بىلەن يۈرىدۇ. ئۇ خاسلا مانا ئىشقا ئورۇنلاشسام ئوقۇيمەن، بولدى ئوقۇمايمەن دېسەك بولمايدۇ. شۇنداق. ئوقۇش دېگەن ھەقچە ياخشى. قۇرئانى كەرىمدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەخسۇس مۇشۇ ئىلىم ئەھلى بىلەن ئىلىمسىزلەرنىڭ پەرقىنى ئاجايىپ ئايرىۋەتكەن. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. بۇ ئەرەبچىسى. بۇنىڭ ئۇيغۇرچىسى، ئى دوستۇم مۇھەممەدۇر رەسۇلۇللا، سىز ئۇلارغا ئېيتىڭكى، بىلىدىغان بىلىملىكلەر بىلەن بىلىمسىزلەر باراۋەرمۇ؟ ھەرگىز باراۋەر ئەمەس. بۇنىڭ پەرقى كۆزى كۆرمەيدىغان كور ئادەم بىلەن كۆزى كۆرىدىغان ئادەمنىڭ پەرقى بولغاندەك. يەنە بىر يەردە، أم هل تستوي الظلمات والنور، كېچە بىلەن كۈندۈزنىڭ پەرقى زور دەرىجىدە پەرقلەنگەندەك، ئىلىم ئەھلى بىلەن ئىلىمسىزنىڭ پەرقى شۇنداق زور بولىدۇ دېگەن ئايەت بار. شۇڭا مەن مۇشۇنى ئاساس قىلىپ، مۇشۇ ئاز سانلىق مىللەتلەرنىڭكى بالا-چاقىلىرىنى ئىشقا ئورۇنلاشتۇرۇشنى ئاساس قىلىپ بەرسە، ئاز سانلىق مىللەتلەر ئولتۇراقلاشقان رايونلاردا مائارىپنى بىز قوللايمىز، سۆيىمىز. ئۆزۈمنىڭكى مۇناسىۋەتلىك سورۇنلىرىمدىن پايدىلىنىپ، يۇقىرىقىدەك ياخشى نەسىھەتلەرنى، پەيغەمبىرىمنىڭ ئىلىم ئىگىلەشكە بولغان ھېكمەتلىك پەرمانلىرىنى يەتكۈزىمىز، مەسچىتلەرگە يەتكۈزىمىز، بىز مەسچىتتە ياخشى گەپ قىلىمىز. شۇڭا مائارىپنى ئىلگىرى چىقىرىش، كىشىلەرنىڭ قىزغىنلىقىنى ئاشۇرۇش ئۈچۈن ئاز سانلىق مىللەتلەرنىڭ بالىلىرىغا كۆڭۈل بۆلسە دېگەن نەرسىنى تەكلىپنى ئالغاچقا. دېدىم مەن. يېڭى بىر نەرسىنى ئوتتۇرىغا قويدۇم. ئەمدى شەھەر ئۆيلىرىنى كونا، شەھەر رايونىنى ئۆزگەرتىش سىياسىتى بويىچە ناھايىتى زور ئۆزگىرىشلەر بولۇپ، كەيپاچىلار قۇرۇلدى. تەرەققىيات رايونلىرى. تەرەققىيات رايونلىرى، ئۇنىڭدىن باشقا، كۆچۈرۈلۈپ ئۆيلەر ناھايىتى چىرايلىق سېلىندى. لېكىن مەسچىت يۆتكەلمىدى. ئەمدى مەسچىتنى ئەسلىدىكى ئولتۇرغان ئورنىدىن يۆتكەي دېسە، ئۇ يەردىمۇ ئادەم بار. ئەمدى ئۇ يەرگە بارغاندىن كېيىن ناماز ئوقۇيدىغان ئورۇن يوق. لېكىن يۆتكەلگەنلەرنىڭ ئېتىقادى بىللە بارىدۇ ئۇ يەرگە. شۇنداق. بۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەرگىمۇ چوقۇم بىر ناماز ئوقۇيدىغان بىر شارائىت ھازىرلاپ، بىر مەسچىت پەيدا قىلىپ بېرىشنى، ئورۇن بېرىشنى، سىياسەت بېرىشنى تەلەپ قىلدىم. ئۇنىڭدىن باشقا، ئەمدى ئالدىغا 200 يىل، كەينىگە 50 يىل بولغان مەسچىتلىرىمىزنىڭ ھازىر ئادەم سىغماسلىق مەسىلىسى ناھايىتى ئېغىر. ئەمدى ھازىر نوپۇس كۆپەيدى. مەسىلەن، بۇرۇن 10 يىلغا يەتمىگەن شارائىتتا 1 مىليون 300 مىڭ نوپۇسى بارتتى خوتەننىڭ. ھازىر 2.5 مىليونغا يەتتى. ئەمدى ئادەمنىڭ كۆپىيىشىگە ئەگىشىپ، ھازىر مەسچىتلەرگە ئادەم سىغماسلىق مەسىلىسى ناھايىتى ئېغىر. شۇنىڭ بىلەن دىنىي پائالىيەتلەرنى مەسچىتنىڭ ئىچىدە ئېلىپ بېرىش، دىنىي پائالىيەت سورۇنىدا ئېلىپ بېرىش دېگەن سىياسەت بىلەن ئەمەلىيەت ھېلىقى زىتلىشىۋاتىدۇ. چۈنكى مەسچىتلەرنىڭكى شۇ كۆلىمى جامائەتنىڭ شۇ ئېھتىياجىنى قامدىيالمايۋاتقان بولغاچقا، شارائىتى بار مەسچىتلەرنىڭ ئورنىنى كېڭەيتىپ بېرىشنى تەلەپ قىلدىم. ئۇنىڭدىن باشقا ئەمدى بىزنىڭ دۆلىتىمىز، جۈملىدىن شىنجاڭ خەلقئارالىشىپ كەتتى. مەسىلەن، بىزنىڭ شىنجاڭدىمۇ چەت ئەللىكلەرنى كۆپ كۆرىدىكەنمىز. پاكىستان يېقىن دۆلەتكەن، ئۇلار ھەممىسى تىجارەتكە كېلىپتۇ. ئەمدى لېكىن ئايرودروملاردا ناماز ئوقۇيدىغان يەر يوق. تاماكا چېكىدىغانغا ئورۇن بار، لېكىن ناماز ئوقۇيدىغان ئورۇن يوق. بۇ ئېتىقاد ئەركىنلىك سىياسىتىنى پارتىيە، ھۆكۈمەت كۆڭۈل بۆلۈپ، ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئېتىقادىغا ھۆرمەت قىلىپ، بۇ سىياسەتنى ئوتتۇرىغا قويۇپ بەردى. لېكىن ئېتىقادنىڭ ئەمەلىيلىشىدىغان ئورنى يوق بولۇپ قالسا، شۇنداق يەرلەردە مىللىي دىنىي سىياسەتنىڭكى ئەمەلىيلىشىش ئەھۋالىنى نەدىن كۆرۈۋالىمىز؟ شۇڭا مۇشۇ ئايرودروملاردىمۇ، ئالاھىدە مەسچىت ئېلىپ بەرمىسىمۇ، ئازراق بىر نامازخانا شارائىتى ھازىرلاپ بەرسە دېگەن گەپنى دېدۇقچۇ. ئەمدى ئۇنىڭدىن باشقا بىز تاپشۇرۇپ ئالغان ئىنكاسلار ئىچىدە، يەرلىكتىكى بىر قىسىم دوختۇرخانىلاردا بالىنى ئىشلىتىشتىن ئىلگىرى مەسئۇلىيەتنامە ئىمزالاپ، دوختۇرخانا ئىچىدە ناماز ئۆتىمەسلىك، بولمىسا دوختۇرخانىدىن چىقىرىۋېتىلىدىغانلىقى ئەسكەرتىلىدىكەن. سىزمۇ مۇشۇنداق ئەھۋالغا يولۇقۇپ باققانمۇ؟ سىزنىڭچە ئەمدى بۇنداق ئەھۋالنى قانداق ھەل قىلىش كېرەك؟ مەن مۇشۇنى ئوتتۇرىغا قويدۇم. دېمەك، ئەمدى دوختۇرخانىلاردا بۇ ئىش ناھايىتى ئېغىر. ئېغىر دېگىنىم، ھازىر مەسئۇلىيەتنامىدىن بىر بەت خەت كېلىدىكەن، بۇ مېنىڭ ئالدىمدىن ئۆتتى. ھازىر دوختۇرخانىغا كىرىدىكەنمىز، كىرىپ ياتاقنى تۇتۇپ بولغۇچە بىر پارچە خەت ئەكېلىدىكەن. مەن بۇنىڭ ئىچىدە دىنىي پائالىيەت بىلەن شۇغۇللانمايمەن دېگەن بىر مەزمۇن باركەن، مۇشۇنىڭغا ئىمزا قىلىدىكەنمىز. ئەمدى مۇشۇ يەردە بىر ئۇقۇشماسلىق بار. بۇ يەردىكى دىنىي پائالىيەت دېگىنى ئەمدى نامازنىمۇ، بەش ۋاق ناماز. ناماز دېمەكچى، ھە، ناماز دېمەكچى. بۇ يەردە بەلكىم ئەزان توۋلاپ، تەبلىغات قىلمايدۇ. لېكىن نامازنىڭ ۋاقتى كەلگەن چاغدا، بۇ ناماز ۋاقتى بەلگىلەنگەن ھالەتتە پەرز قىلىنغان. بۇنى ھېلى ئوقۇي يا ئەتە ئوقۇي دېگىلى بولمايدۇ، ھەممىسى ئۆز ۋاقتى كەلگەندە ئوقۇمىسا بولمايدۇ. ئەمدى دوختۇرخانىدىكى ئەۋلانىغۇ، ساقلارنىغۇ ماقۇل ئەمدى. سەن مەسچىتكە چىق دەيلى. ئۆزى يامان ئېغىر دەرىجىدە ئەمەس، ناماز ئوقۇيالايدۇ. لېكىن مەسچىتكە چىقالمايدىغان ئادەملەرنىڭ شۇ يەردە بىر جايناماز دېسە، بىر كىچىك يەردىلا نامازنى ئوقۇۋالسا، مېنىڭچە بۇ خاتا ئەمەس-دە. ئەمدى مۇشۇ جەھەتتىن ئەمدى ئاپتونوم رايوننىڭ، جۈملىدىن مەركەزنىڭكى سىياسەتلىرى ناھايىتى ياخشى. لېكىن ئەمەلىيلىشىش مەسىلىسىدە، قانداق قىلساق بۇنى چىڭ تۇتقان، ياخشى باشقۇرغان بولىمىز دەپ، ئانىڭدىن كېيىن سەل بەزى كىشىلەرنىڭكى غۇرۇرىغا ئېتىقاد تېگىپ قويىدىغان ئەھۋاللار مەۋجۇت بولۇپ قالدى. مەسىلەن، مۇشۇ جەھەتتە دوختۇرخانىغا مېچىت بېرىلسۇن دېگەن گەپ ئەمەس. شۇ يەردە بىر مەلۇم بىر ناماز ئوقۇيدىغان نامازخانىنى ھازىرلاپ، مۇشۇ يەردە ئوقۇيسەن، مانا باشقا يەردە ئوقۇشقا بولمايدۇ دەمدۇ. بىر ياخشى بىر چىقىش يولى بەرمىسە، مۇتلەق قىلمايسەن دېسە، بۇ ئېتىقادنى توسقانلىق بولۇپ قالىدۇ. مەركەزنىڭ قانۇنىغا ئۇيغۇن كەلمەيدۇ. شۇڭا بۇنىڭغا چوقۇم چىقىش يولى بېرىش كېرەك. خوش، ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، يۇقىرىدا بىز مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ ئەزاسى، خوتەن شەھەرلىك ئىسلام جەمئىيىتىنىڭ رەئىسى ئابلىمىت ئەخمەت توختى داموللا ھاجىم بىلەن سۆھبەتتە بولۇپ، ئابلىمىت داموللا ھاجىمنىڭ ئىچكى يىغىندىكى تەكلىپى توغرىسىدا ئاڭلاپ ئۆتتۇق. ئابلىمىت داموللا ھاجىم، سىزنىڭ قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغىنىڭىزغا رەھمەت. سىلەرگىمۇ رەھمەت. ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، تۆۋەندە مۇخبىرىمىز نۇرگۈل ئىمىرنىڭ 13-نۆۋەتلىك مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى،